هري بول. هري بول. ڀائي سنت رسخان مهاراج جا وچن آهن، ڌيان ڏجو، اترا ساگر ۾ جو اس ڪو موتي ملي، کوج ڪي جس ني تيري تجهي پا گيا، نقطائي شنڪا وادي ڪو مين نا ملا، مجھ ڪو تو ڀلني ڪا ڀولا پن ڀا گيا. ڀلنيء کي ٻار پيا ٻڌائن شبريء کي ماتا ڇا پيا چون تنهنجو رام آيو اٿئي ڇا پيا چون تنهنجو رام آيو اٿئي ائين نه ڪي راج ڪمار ڀڳوان رام نه تنهنجو رام آيو اٿئي ڀڳوان چون ٿا تون آواز ته ڏي مون کي سڏ ته ڪر تون سڏي نه ڪندين ته مان ڪاڏو ايندم، تون مون کي ڳوليندين ڪونه ته مان ڪاڏو پرگهٽ ٿيان. جن کوجا تن پايا، گهري پاني پيٺ، مين بپرا ڊوبن ڊرا، رها ڪناري بيٺ. سچ تو يه هي ڪي تو ني بلايا نهين، اور بن بلائي ڪڀي مين ڀي آيا نهين. تو ني شرڌا سي مجھ ڪو کلايا نهين، مين تو ودراني ڪي ڇلڪي تڪ کا گيا. ڪيلي جا ڇلڪا ودراني ماتا کارائي ٿي، پتو ڪونهي مان ڇا ٿي کارايان، ڳر ڦٽي ٿي ڪري ۽ مزي جي ڳالهه آ کائڻ واري ڪرشن کي به پتو ناهي مان ڇا ٿو کايان، ائين ٿا کائيندا وڃن ڄڻ جنمن جا ڀوک آهن. مين تو ودراني ڪي ڇلڪي تڪ کا گيا. چئو هري رام. هري رام. هري ڪرشن. هري ڪرشن. پيار سي پيار هي سيڌي سي بات هي. پيار ڪرڻو آ، حساب ڪتاب ٿوري نه ڪرڻو آ، لين دين ٿوري نه ڪرڻي آ ڪي تون ني مورت ڪها مين مورت وان ٿا، تون مونکي ساڪشات سمجهي مان تنهنجي لاء پرڪٽ آهيان اور تون ني پٿر ڪها تو مين ڀي پاشاڻ ٿا. جيڪي ڀڳت مورتي جي پوڄا ڪندا آهن اسان سمجهندا آهيون مورتي جي پوڄا ٿا ڪن، نه نه اهي ڀڳوان جي پوڄا ڪندا آهن، مورتي ته ماڌيم هوندو آ. جيئن آئينو تان ڏسندا آهيو ته آئيني کي نه ڏسندا آهيو پنهنجي شڪل ڏسندا آهيو نه. بهانو ته آئينو هوندو آهي ته اهڙي طرح سان مورتي اوڏي مهل ئي غائب ٿي ويندي آهي جيڏي مهل اسان ان ۾ ڀڳوان جو ڀاء رکندا آهيون. تون ني مورت ڪها مين مورت وان ٿا يعني پرڪٽ اور تون ني پٿر ڪها تو مين ڀي پاشاڻ ٿا يي تو اپني هي وشواس ڪي بات هي ڌني جٽ ني بلايا مين جهٽ آ گيا. ڌني جٽ کي ته مورتي به نه ملي، پٿر ئي مليو. ان کي ڀڳوان سمجهي ويٺو ته ڀڳوان کي پٿر مون به پرڪٽ ٿيڻو پيو، کنڀي مون به پرڪٽ ٿيڻو پيو، پر ڪوئي پرهلاد ته هجي ڪڍڻ وارو. رسخان مهاراج چون ٿا ڪي پيار سي پيار هي، سيڌي سي بات هي، عشق ڪب پوڇتا هي ڪي ڪيا جات هي. هڪ ڏينهن جي ڳالهه آ، رسخان مهاراج ڀڳوان جا ديوانا ٿي ويا. ڀڳوان جي لاء پوشاڪ کڻي آيا. پوڄاري جيء کي ڏنائون. پوڄاري جي، مان ڏاڍي پريم سان سڪ سان کڻي آيو آهيان. مان ڀوڄن نه کائي ڪري پئسا بچائي ڪري ٺاڪر جيء جي لاء پوشاڪ ٺاراهي آ، توهان پارائيندؤس؟ پوڄاري چيائين، مان ضرور پارائيندومانس. تنهنجي سڪ سچي آ پيارا، مون کي ڏي. ڀڳوان جي لاء اها پوشاڪ وٺي ڪري مندر ۾ پوڄاري جي رکي، ليڪن پوشاڪ کولي ڏٺي ته مار! خبر اٿو ڇا سلائي ڪرائي آيو؟ پيتامبر ڌوتي نه، جيڪي مسلمان پائيندا آهن سلوار قميص ڀڳوان جي لاء. پوڄاري جي چيائين پاڳل ٿي ويو آهي، هن کي ايترو عقل ڪونهي، ڀڳوان کي ڇا پائبو آهي؟ ڪناري رکي ڇڏيائين. بانڪي بهاريء ۾ پردو لڳندو آهي نه بار بار، ڏٺو اٿو نه؟ ته ٿوري دير ۾ پردو بند ٿيو ته اچي ڪري پڇيائين پوڄاري جي، پوڄاري جي، مانجي پوشاڪ تان پاتو ڀڳوان کي؟ چي پاڳل ٿيو آهين؟ ڇا کڻي آيو آهين پوشاڪ ۾؟ اها پوشاڪ پائيندا آهن؟ اري ٺاڪر جي ته ڌوتي ۽ پيتامبر پائيندا آهن. ويچارو روئڻ لڳو. پرڀو مون کي ڪهڙي خبر. مان کي ته ڏاڍي جيڪي سٺي شيء لڳي اها توهان جي لاء کڻي آيم. منهنجو اپراڌ کشما ڪجو. هي دين بنڌو ديناناٿ روئڻ لڳو زار زار. ۽ جيئن پردو کليو ته پوء وري پوڄاري جي روئڻ لڳا. ڇا ٿيو پوڄاري جي؟ چون ٿا اکيون کولي ته ڏس، مان ته ڀڳوان کي ڌوتي ۽ پيتامبر پاتو، ليڪن جيئن پردو کوليم ته ڏٺم ڀڳوان سلوار قميض پائي ويٺل. بولو ڀڳت وتسل ڀڳوان ڪي جئي. هن جي منهن مان نڪري ويو ڪي پيار سي پيار هي سيڌي سي بات هي عشق ڪب پوڇتا هي ڪي ڪيا جات هي ڪوئي هندو هي يا ڪي مسلمان هي مجهي رسخان سلوار پهنا گيا اترا ساگر مين جو اس ڪو موتي ملي کوج ڪي جس ني ميري مجهي پا گيا نقطائي شنڪا وادي ڪو مينا ملا مجهي تو ڀلني ڪا ڀولا پن ڀا گيا. هري بول هي هري. بس توهان پرتيڪشا ڪيو. ڀڳوان اپيڪشا سان نه ملندا آهن، سميڪشا سان نه ملندا آهن، تتڪشا سان به نه ملندا آهن، پريڪشا سان به نه ملندا آهن. روئي ڪري ڪوئي انتظار يعني پرتيڪشا ڪري ته واهه ان ڀڳتيء جي راهه تي هلندي هلندي هڪ ڏينهن ڀڳوان ضرور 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 ملندا آهن.